سر دست بود میگذرد بی تو بیگذشت نیمی عمرم ای وای نیمی دیگرش در غمی تو میگذرد بی تو بیگذشت نیمی عمرم ای وای نیمی دیگرش در غمی تو میگذرد عشقی من و تو بهار بود از تو خلاص یک خنده ای لاله زار بود از تو خلاص در جاده ای نوجوانی و خامی مایه یک بازی بی‌برای بود از تو خلاص در جاده نوجوانی و خامی مایه یک بازی بی‌برای بود از تو خلاص این راهی دراز کجا روانم ای عشق صد ساله شوم با تو جوانم ای عشق مردم زی خدا عمری ابد میطلبند خواهم زی تو عمری جاویدانم ای عشق مردم زی خدا عمری ابد میطلبند خواهم زی تو عمری جاویدانم ای عشق عمری گذرم تا به کجا ره داری ای صبحی حیات من چی بیگه داری تو کشته ای من شری و من کشته ای تویه دوستت دارم مرا مکش با خاری تو کشته ای من شبی و من کشته ای تویه دوستت دارم مرا مکش با خاری دوستت دارم مرا مکش با خاری درود دوستانی عزیز، برنامه گنجور است و ما در حلقه یک گروه جوانان از انسمبل نوای جاویدان شهر خوجند قرار داریم و در برنامه امروز ما را استاد پروفسور دانشگاه دولتی خوجند
سلطان علی خدایبردیف هم رهی میکنن که راهبلدی همین بچهای جوان هستند و در جاده صنعت موسیقی کلاسیکی آنها را راهنمایی میکنند. در شهر خوجند سال 2017 انسمبل تازه تأسیس یافت که در آن جوانان نورسان جلب کرده می شوند و این جوانان نورسان خاصه از ژانر موسیقی کلاسیکی را از خود می کنند و می بینیم که الان این جوانان رشد کردن، ترانه‌های خیلی جذاب اجرا میکنن خاصه از سرودهای کلاسیکی. چی ضرورت اومد که همین انسمبل تأسیس داده شود و انا از همون گنجینه از خزینه سرودهای قدیمه تاجیکی، از خزینه سرودهایی که مثلا بازمانده بودن آنها برآورده شود و برای این بچه ها پیشنهاد کرده شود که آنها دوباره بازخوانی کنند. با تکلیف بخش فرهنگ شهر خوجند انا 2040 که در بالا قید کردی 2017 ما را دعوت کردن که گفتن که چخیل میشد که اگر همین انسمبل تأسیس ما گفتم چرا نه، همین وقت فرصتش رسیده است. بعد بازم با طبق فرمان مخصوصی جناب والی که 2000 با انکشاف منبعش دولتی گرفت. بعد در اساس همین هم ما گفتیم که خیلی خوب میشد که در اساس همین قرار هم ما با یک جوابان به این قرار یک انسمبل در شهر خوجند تأسیس دهیم و البته برای تأسیس دادن ما تحقیقی زمینه این استعدادهای خیلی جستجو کردیم، چون اکثریت آنها دانشجوی فاکولته صنعتی دانشگاه دولتی خوجند بودند، امروز هم هستند و بسیار دیگر جوانانی که نو مکتب عالی موسیقی ختم کرده آمده مخصوص بله از آن جمله کنسرواتوری ملی تاجستان به نام طلب خوجا ستارov، انستیتوت فرهنگ و صنعت دولتی شهر دوشنبه و خصوصا ختم کنندگان فاکولته صنعت هم بودن. ما البته یک بار قبول نکردیم، اینها چند بار آزمون گذراندیم چون که برای ما بهترین و بهترین استعدادها لازم بود. بنابراین یک دور یک 3 ماه قریب که 3 ماه ادامه یافت این آزمون ها. بعد از اون استاد همین جوان هایی که امروز در همین انسمبل فعالیت میکند ما دریافت کردیم. باید گویم که جوان ها نه تنها شهر خوجند هستند، اینها از شهرهای اطراف شهر خوجند از اون جمله از شهر بوستان و از شهر گلستان هستند، از شهر اسفرا و کانبادام هستند که اینها هم در همین حیات انسمبل امروز فعالیت میبرند. و ببینید که در گنجوری صنعت موسیقی تاجیک چقدر سرودهای والا و ناتکرار و بی‌بها نهفته است و از خود کردن این سرودها، دوباره زنده کردن این سرودها البته که کار جوانان است، نه که خب خود همین صنعت موسیقی کلاسیکی تاجیک 6 مقام نیست، همین گونه از استاد به شاگرد میگذارد و عصر همین گونه تا به زمان ما آمده رسید، یعنی هیچ کمی و کاستگی نداشت و با همون مثلا صنعت والایش با همون معجزه آفریش تا به زمان ما رسید و دوباره زنده کردن، دوباره تأسیس دادن همین گونه انسمبل ها و جوانان نوراه را جلب کردن و برای درست راهنمایی کردن خیلی کاری مهم است، نه؟ بله میدونید برای آنکه تأسیس دادن یک چنین انسمبل با جوانان ها خصوصا اکثریتشون جوانان هستند یک زمینه لازم هست. زمینه آن است که در شهرها در شهر خوجند، در شهر کانبادام، اسفرا، پنجکند یک محیط موسیقی کلاسیکی وجود دارند. بله. یعنی در طبیعتاً هست، در ذهنشان در دلشان همین سرودها وجود دارند و در همین زمینه استعدادها با وجود میبیان، استعداد تربیه مییابند. برای همین هم این چیزها برای فعالیت همین انسمبل یک کمک خیلی درست میکنن که اینها علاقه تیار شده میآیند، یعنی در همین محیط تربیه یافته بعداً آماده فعالیت میکنن. این خیلی یک چیزی جالب هم هست. چگونه سرودها بیشتر برای اینها پیشنهاد میشود؟ بله ما فکر کردیم برای فعالیت این چنین انسمبل باید ما یک برنامه پیشنهاد کنیم یا برنامه ترتیب دهیم، یک برنامه معین. بله و خصوصا در شهر خوجند
با برابر شش مقامی که دائما عمل کننده هست مقام های محلی خاص شهر خوجند هم وجود دارد. از مثلا همین اون ایجادیات صادرخانه حافظ، اون سرودهای صادرخانه حافظ عیناً موسیقی کلاسیکی شهر خوجند به شمار می از روند. اینجا است. بله از اینجا است، چون صادرخانه حافظ و پیش از صادرخانه حافظ استادایی که در همینجا زندگی کردن الهام از شش مقام گرفته، بعد با سرودهای محلی آمیزش کرده یک سبک اسلوب خاص خوجند به وجود آورده. سرودی که در آغاز برنامه پیشنهاد کردید، بله این سرود از ایجادیات استاد جورابیک نبیف هستند. جورابیک نبیف امروز یکی از نماینده بلندترین همین شش مقام به شمار میره، داننده و خواننده شش مقام هستند و با برابر سرودهای انفرادی خودشون اینها داننده شش مقام هستند و با همین سبک یک چند سرودها سلسله سرودها ایجاد کردن که حاضر شاگردا یکی از همین سرودهای رباعیات خوجند را اجرا کردن. بله تشکر. بازم سرود دارن بچه‌ها؟ بله امروز من حاضر انا سنجربک یک سرودی اشاق سمرقند اجرا میکنم.
قبلا خاصه در شهر خوجند در منطقه ولایت سوخت چگونه بود مقام، چگونه محفل ها وجود داشت، چگونه مکتب های خاصی صنعت کلاسیکی ما وجود داشت؟ بله، خیلی که در بالا قید کردیم. اصلا مقام ها، شش مقام این مال شهر است، چون که در همین محیط ایجادی شهر اینها تشکل یافتند و هر یک شهر، شهرهای قدیمی البته با خودخواست یک مکتب های خودشون آفریده توانستند. خیلی که در چهره صادرخان حافظ در حاضر در اجرای سنجر بیگ یک سرود اشاق سمرقند که مؤلفشان حاجی عبدالعزیز عبدالرسولوف هستند که از شهر سمرقند هست و ببینید که این سبک مکتب سمرقند است، یعنی اون اسلوب خوانش حاجی عبدالعزیز این مکتب سمرقند به خاص است. همین آوازخوان های ما خاصه اونایی که برای رشد صنعت موسیقی مقام سهم گذاشتند چقدر توانستند که همین ژانر مقام را در همین منطقه ورارود پهن کنند. مثلا همین سبک صادرخان یا که حاجی عبدالعزیز، همین سبک ها چقدر فراگیر شد امروز، نه تنها در تاجیکستان، نه تنها اونایی که با زبان تاجیکی مقام میخوانند، بلکه در همین رویه در کشور همسایه نیست سرودها ایجاد می شود، دوای آنها همین سرودها را بازخوانی میکنند، با زبان ما بازخوانی میکنند که چقدر باعث افتخار است. البته میگن که عموما صنعت سرحد ندارد، در کجا که باشد، در کجا که محیط خوب باشد در همینجا سبزش میبود، در همینجا ایجاد می شود. و ببینید که بعد از چنین مکتب ها البته پیروان مکتب های هم هستند. مثلا در شهر خوجند من پیروی صادرخان حافظ معروف خوجا بهادرов هستند، بای محمد نیازов هستند، جورابیگ نبیف هستند که به واسطه همین زنجیر مکتب سرایندگی محیط در همین منطقه شهر خوجند علاقه مکتب های ادامه دهنده ها هستند که مکتب های ادامه میتید. و من فکر میکنم که در فعالیت چنین انسامبل هایی که امروز تاسیس دادیم، تاسیس یافتند، فکر میکنم که ما یکی از وظیفه های ما سرجم کردن مکتب های گوناگون همین منطقه می باشد. فقط شهر خوجند نه، بلکه مکتب های سرایندگی شهر پنجکند، مکتب های سرایندگی مخصوص اسفاره، مکتب سرایندگی شهر کون بودم و اطراف همین شهرها هستند که اینها مکتب های خاصی، روند های خاصی خودشون دارد. ببینید در شهر اسفاره مقام های خاصی اسفاره هم وجود دارد که اینها در تاثیر شش مقام یک شکل خودشون
таҷассум ё гирифтан ва бо воситаи истеъдодҳои чеҳраҳои истеъдодҳо ана ҳамин мактабҳо ана ҳамин анъанаҳо аз даҳон ба даҳон аз устод ба шогирд омада то ба имрӯз ташаккул ёфтанд. дар замони қабл ки масалан ҳамин мусиқиҳо ҳамин сурудҳо тавассути устоду шогирдӣ масалан интиқол меёфт, хушбахтона имрӯз ба илм ворид гардид ва мақом ба риштаи адвор дароварда шуд. акнун дигар масалан он сурудҳо дигар сурудҳои ҷовидонӣ хоҳанд буд. дигар дар ҳар давру замон метавонанд ки аз рӯи ҳамун адвор аз рӯи ҳамун нотаҳо он сурудҳоро иҷро кунанд, бозхонӣ кунанд. вале муҳимтар аз ҳама истеъдодҳо аст ки шумо имрӯз инҷо сарҷам овардед. истеъдодҳои хеле ҷавон вале хеле умедбахшу боварбахш ки мебинем ки аллакай гомҳои устувор меёнд. ҳамин бачаҳое ки ҳоло дар атрофи мо нишастанд ҳамчунин иштирокчии озмунҳои бонуфузи ҷумҳуравӣ низ ҳастанд. бале дуруст қайд кардед. бо дар тӯли ҳамин қариб 5 сол мешавад таъсис ёфтем. баъд дар озмунҳои хусусан ҷумҳуравии тоҷикистон ватани азизам мунтазам иштирок мекунем ва албатта дастовардҳоеам ба даст овардем. аз он ҷумла ана ин духтари мо Гулнозо Ғаффорӣ аллакай соҳиби шоҳҷоизаи ана ҳамин озмун ҳастанд. аз риштаи номинатсияи сурудҳои классикӣ ва дар Санҷарҷонам дар паҳлӯи ман аст. касам ҷои мақоми сеюма ишғол намуданд дар ҳамин озмун. Фарҳодҷон дар номинатсияи навозандагӣ як мақоми ҷои дуюм ишғол карданд. Абдуқаҳор Ғаффоров ки дипломати ана ҳамин озмун ҳастанд. бародарон Ғаффоровҳоям иштирок дошта ҳамин соҳиби дипломи ана ҳамин озмунҳо шуданд. На фақат дар озмуни ҷумҳурӣ бале берун аз ҷумҳурӣ низ иштирок доштанд. Абдуқаҳор Ғаффоров дар Баку як озмуни мугам яъне мугами ҷавонон буд. дар онҷа иштирок намуда ҷои мақоми дуюм ишғол карданд. яке аз бо сарояндаи мо Сардорбек Солиев ҳам дар Озарбойҷон дар озмуни муқамсароён ҷои мақоми якума ишғол карданд ва ба қарибӣ бо як иштирокчӣ ҳамчун иштирокчӣ ҳамин мугам дар Баку даъват карда шуда. мугам дар Озарбойҷон мугам бале мақом аст, яъне арабӣ аст. мугам худаш калимаи арабӣ аст. азорбойҷонҳо ба забони худашон бо шеваи худашон мутобиқ кардан мугам гуфтанд, лекин маъниш муқам аст. таъсири забони форсӣ хеле зиёд аст. бале мақом аст. бале онҷо ҳам мақом мехонанд. бале мақомҳои худашон ҳаст. ино мугам мегӯяд дастгоҳҳои худашон аст, мугамҳои худашон аст ки дар асоси мусиқии классикӣ таъсис ёфтааст. чӣ барнома доред боз барои рушди минбаъдаи бачаҳо? умед дорем ки дар фаъолияти ансамбл равандҳои гуногуни хеле гуфтем мактабҳои махсуси мақомхонии ана ҳамин шаҳрҳо, мақомхони тоҷикӣ мегӯем, мақомҳои маҳаллии тоҷикӣ ва эҷодиёти он устодоне ки мактаби худашон офариданд, мисли Содирхон Ҳофиз, мисли ҳоҷи Абдулазиз, мисли Бои Муҳаммад Ниёзов, мисли Акашариф Ҷураев, мисли Одина Ҳошим. мо на фақат мақомкатӣ маҳдуд мешавем, балки он намунаҳои беҳтарини сурудҳои тоҷикӣ мо дар ҳамин барномаи фаъолияти ансамбли мо ворид кардем ва дар оянда мехоҳем ки беҳтарин сурудҳои дар дили дар зеҳни ҳамин ҷавонҳо аввалаш ки ҷо кунем, инкишоф диҳем ва моҳияти ин мусиқии суннатии моя бозам як зиноҳои дигари фаъолият идома диҳем. яъне тавассути ин мусиқиҳо мехоҳед ки боз ҳам ин сурудҳое ки дар ганҷури санъати мусиқии тоҷик нуфтааст дубора зинда кунед ва онҳо бозхонӣ кунанд. ҳамчунин метавонад ки таъсири ҳамин мусиқиҳо, таъсири ҳамин сурудҳои классикӣ онҳоро водор кунад ки дар ҳамин равия суруд эҷод кунанд. хеле хуб дарк кардед. албатта яке аз равияҳои мо имконият фароҳам омад ки ҷавонҳо истеъдодҳо аллакай ино хатмкунандаҳои мактабҳои олии касбӣ ҳастанд ва яке аз равандҳои мо
سرودهای نو در همین محیطی در همین موسیقی کلاسیکی در محیط موسیقی ملی ما اصلی ملی ما ایجاد سرودهای نوبانو ایجاد کنند. چون دیگر زمانی رسیده است که ما مثلا مثل عبدالله نظری، مثل اکا شریف جورایف، مثل مثلا صادر خان و مثل عبدالعزیز مستانه ارگش و من مثل همین هنرمندانی که علاقه سرودهای آنها در گنجور صنعت موسیقی تاجیک نهفتند، باز هم همین گونه جوانان را ما باید تربیت کنیم که در آینده بتوانند همین یک سخن خود را، حرف خود را، رویه خود را روی کار بیارند. تشکر. درست است. تشکر. خب سپاس که امروز در این برنامه ما را همراهی کردید. سپاس به بچه‌ها که امروز واقعا ترانه‌های زیبا اجرا کردند. باز در انتهای برنامه چی می‌خواهید پیشنهاد کنید؟ بله، یک دخترم یک سرود از ایجادیات انا بای بهمن یک سرود خوجندی هم اجرا میکنم. بله، تشکر. و دوستان عزیز همینجا به انتهای برنامه گنجور رسیدیم. یادآور میشیم که این برنامه را از شهر خوجند پیشنهاد شما کردیم. انسمبل نوای جاویدان که در حیات خود جوانان را جلب کرده است، امروز برنامه ما را باز هم رنگین تر کردند و یک ترانه دلنشین را میشنویم. سر برداری تویم بینگر سر بلندیم سر برداری تویم بینگر سر بلندیم ایمان سگی تو افکن این خود پسندیم ایمان سگی تو افکن این خود پسندیم چشم تو برکز رمزتی من آلایم کس تو برد تیغ هندویم من آلایم کس تو برد تیغ هندویم خوشگفت زوف بالبی جان بخشی تو شبه خونی توی چرمنی افتاده بندیم گفتی با پرسش تو آیم چارم رحمی بیار بر من و بر مستمندیم از من ببر چشم حلقم ناز گفت هارود گل بیارو ببین چشم بندیم با لطفی تب مردم شیراز از کمال باور نمیکنند که گویم خوجندیم با لطفی تب مردم شیراز از کمال
باور نمیکنند که گویم خوجندیم باور نمیکنند که گویم خوجندیم